ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2024-يىل 5-ئاينىڭ 10-كۈنى. ھەپتىگە جۈمە، ۋەتەنداش. بۈگۈنكى لېكسىيەلىرىمىزدە ياكى مۇھاكىمىدە سىلەرگە يەتكۈزىدىغان بىر پىكىر. بۈگۈن ياكى تۈنۈگۈنلەردىن ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى سېناتور ماركو روبىيو، شۇنداقلا رەئىس ياكى جۇڭگو كومىتېتىنىڭ رەئىسى كرىس سمىت قاتارلىق نوپۇزلۇق ئەربابلار، دۆلەت مەجلىسى ئەزالىرى، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېنگە خەت يېزىپ، ھازىر جۇڭگودا داۋاملىشىۋاتقان ئادەم ئەتكەسچىلىكى، يەنى ئادەمنىڭ ئىچكى ئەزالىرىنى كېسىپ سېتىش، ئىچكى ئورگانلىرىنى كېسىپ ئېلىپ سودا قىلىش، ئەتكەسچىلىك قىلىش قاتارلىق بۇ ھەرىكەتلەرنى دەرھال چەكلەش، يەنى بارلىق مەبلىغىمىز ياكى مەنبىيىمىز، مەنبە مەبلىغىمىز بويىچە ياكى بارلىق كۈچىمىز بويىچە دېمەكچى، ھەرىكەتكە كېلىپ، خىتاي ھۆكۈمىتىنىڭ بۇ قىلمىشىنى، بۇ قورقۇنچلۇق ياۋۇزلۇقىنى دەرھال چەكلىشىمىز كېرەك، دەپ خەت يېزىپتۇ ۋەتەنداش. تەپسىلىي خەۋەرنىڭ مەزمۇنىنى ئەتە ئۆگۈنگىچە سىلەرگە يەتكۈزىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئۇنىڭدىن كېيىن ئىككىنچى خەۋەر ھازىر ھېسابتا، ئامېرىكا قوشما شتاتلىرى جۇڭگوغا يېڭى تاموژنا بېجى قويىدۇ. نىشان مۇنداق. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 9-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق. رېيتېرس بلومبېرگنىڭ خەۋىرىگە ئاساسلىنىپ بۈگۈن مۇنداق كۆرسەتتى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېن ھۆكۈمىتى كېلەر ھەپتە، ئالدىمىزدىكى ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى ئېھتىمال جۇڭگوغا يېڭى تاموژنا بېجى قويۇشنى ئېلان قىلىدۇ. جۇڭگونىڭ ئېلېكتىرىك ماشىنىلىرى، باتارېيە، ئېنېرگىيە، قۇياش ئېنېرگىيەسى. بۇنىڭدا ئېلېكتىرىك ماشىنىدىمۇ، بەلكى باتارېيىدىمۇ، بەلكى قۇياش ئېنېرگىيەسى ئاللىقاچان ئىسپاتلىنىپ بولدى. ئۇيغۇرلارنىڭ مەجبۇرىي ئەمگىكى بار، ۋەتەنداش. گەرچە بۇ يەردە ئۇيغۇر دېگەن ئىسىم ئېغىزغا چىقمىغان بولسا، مۇشۇ ئەمگەك، مۇشۇ مەھسۇلاتلاردا ھەممىدە ئۇيغۇر، بۇ مەزلۇم مىللەتنىڭ ئەزالىرى قۇل قىلىپ ئىشلىتىلىۋاتقان مەجبۇرىي ئەمگەك مەھسۇلاتلىرىمۇ بار. ھازىر كېلەر ھەپتىنىڭ ئىككىنچى كۈنىدىن، ھازىرقى ۋاقىت جەدۋىلىدىن ئېيتقاندا، ئىككىنچى كۈنىدىن باشلاپ پىرېزىدېنت جو بايدېن ئامېرىكا قوشما شتاتلىرى جۇڭگوغا يېڭى قويۇلىدىغان باج، تاموژنا بېجىنى ئېلان قىلىدۇ، دەيدۇ. ئۇنىڭدىكى يەنە بىر ۋەزىيەت، ھەمدە جۇڭگونىڭ ئەلپازى، بۈگۈنكى كۈندە جۇڭگو قانداق ۋەزىيەتتە تۇرۇۋاتىدۇ دېگەن نەرسىنى تەھلىل قىلىپ كېلىۋاتىمىز سىلەرگە ئالدىڭلاردا ھەم ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيىتى نېمە جۇڭگونىڭ دېسىڭىز، يەرلىك ھۆكۈمەتلەر ھەر خىل ئەترەتلەرنى قۇرۇشقا باشلىدى. جۇڭگودا پۈتۈن خەلق ئۇرۇشقا تەييارلىق قىلىش قەدەممۇ قەدەم قىستاپ كەلمەكتە. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 9-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. بارلىق ئۇچۇرلار شۇ بىر ھالەتنى چۈشەندۈرۈپ بەردىكى، زور ئۆزگىرىش قەدەممۇ قەدەم قىستاپ كەلمەكتە. جۇڭگودا بولۇۋاتقان بارلىق ئالامەتلەر، بارلىق ھەرىكەتلەرنىڭ ھەممىسى شۇ نەرسىنى چۈشەندۈرۈپ بەردىكى، جۇڭگودا يۈز بېرىش ئېھتىمالى بولغان ئۆزگىرىش قەدەممۇ قەدەم قىستاپ كەلمەكتە، دەيدۇ. بۇنىڭ ئالدىنقى ئىپادىسى شۇ بولدىكى، جۇڭگو دەل ھازىر يۇقىرىدىن تۆۋەنگىچە پۈتۈن خەلق دۆلەت مۇداپىئەسى سەپەرۋەرلىك ھەرىكىتىگە قاتنىشىش. يەنى قاتناشقاندا ئايرىم-ئايرىم ھالدىلا ئەمەس، بەلكى بۇ تەشكىلىي گۇرۇپپىلارغا بۆلۈنگەن. تەشكىلىي گۇرۇپپىلار بولغاندا ھازىر ئەمدى قوراللىق قىسىملار تەشكىللەش. مىنبىڭ دەيدۇ خىتايچە، بۇ خەلق ئەسكەرلىرى دېگەن بۇ خىتايچە ئاتالغۇ، خىتايچىدا بۇ تەشكىلىي قۇرۇلما. باشقا دۆلەتلەردە بولامدۇ، بولمامدۇ، ئۇنى بىلمەيمىز. ھازىر بۇلارغا قايتىدىن ئېتىبار بېرىش ۋە قايتىدىن تەشكىللەش. شۇنىڭ ئۈچۈن ھازىر مانا قاراپ تۇرۇڭ، سەپەرۋەرلىك، ئۇرۇشقا سەپەرۋەرلىك، دۆلەت مۇداپىئەسى، ئۇرۇشقا سەپەرۋەرلىك. بىرىنچى، جاڭجۇ شەھىرىدە، فۇجيەننىڭ شەھىرى، جاڭجۇ شەھىرىدە ئۆلكە بويىچە دۆلەت مۇداپىئەسى سەپەرۋەرلىك قىلىش، كەسپىي كاپالەت قىلىش قىسىملىرى قۇرۇلدى. ئىككىنچى، ۋېنجۇ شەھىرىدە، جېجياڭ ئۆلكىسىنىڭ ۋېنجۇ شەھىرىدە، جېجياڭ ئۆلكىلىك تۇنجى قېتىم دۆلەت مۇداپىئە سەپەرۋەرلىك تەربىيەلەش ئەترىتى قۇرۇلدى. ئۈچىنچى، خاڭجۇ شەھىرىدە ئادەمسىز ئايروپىلان، بۇمۇ جېجياڭ ئۆلكىسىنىڭ شەھىرى خاڭجۇ، ئادەمسىز ئايروپىلان بىلەن مۇلازىمەت دۆلەت مۇداپىئەسى سەپەرۋەرلىك خىزمەت قىلغۇچى كەسپىي خادىملارغا كاپالەت قىلىش ئەترىتى قۇرۇلدى. سىز كۆرۈۋالدىڭىزكى، ھازىر ھېسابتا دۆلەت مۇداپىئەسى سەپەرۋەرلىك قىلىش خىزمىتى. ھازىر بۇ يەردىكى جاڭجۇ، فۇجيەننىڭ دېڭىز بويىدىكى شەھىرى، بۇ يەردىكى ۋېنجۇ، جېجياڭنىڭ دېڭىز بويىدىكى شەھىرى، ئاندىن خاڭجۇ سەل ئىچكىرى تەرەپتە شاڭخەيگە يېقىن. بىراق مۇشۇ يەرلەردە قۇرۇلدى، ئەمدى شىنجاڭنى ئېغىزغا ئالماپتۇ دەيمىزمۇ يا؟ مەسىلەن، ئەۋۋەل سەن ھەربىي سەپەرۋەرلىك دېسەڭ، مەسىلەن، تېررورىستلارغا قارشى تۇرۇش دېسەڭ، خۇددى قازاقىستان بىلەن كېلىشىم ئىمزالىغاندەك، ھەربىي كېلىشىم ئىمزالاپ، ئۈچ خىل كۈچكە قارشى تۇرۇش دەپ تۈنۈگۈن تاماملىدىڭ. بەلكى شۇمۇ مۇشۇنىڭ ئىچىدە. ئەمدى كونكرېت ھالدا بىر نېمە دېمىسەڭمۇ، بۇ ئىش ھازىر خۇددى شۇنىڭ ئوخشاپ كېلىدىغان ئىككىنچى بىر خىل شەكىلدە دۆلەت مۇداپىئەسىگە سەپەرۋەرلىك قىلىش. ئۇيغۇرىستاندا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا جازا لاگېرىنى قانداق باشقۇرۇش، بەلكى شۇنىڭ ئىچىدە. جازا لاگېرىنى يەنە كۆپەيتىپ قۇرۇش، بەلكى شۇنىڭ ئىچىدە. جازا لاگېرىدىكى جىنايەتچى مەھبۇسلارنى، جىنايەتچى دەپ تۇتۇلغان مەھبۇسلارنى، ئۇيغۇرنىڭ خۇدانىڭ ئالدىدا جىنايىتى، گۇناھى بولسا بولسۇن، بەندىنىڭ ئالدىدا گۇناھى يوق. مەيلى جۇڭگو جەمئىيىتى، مەيلى دۇنيا جەمئىيىتى، ھەر قانداق يەردە ئېيتقاندا، ئۇيغۇر دېگەن بۇ مىللەتنىڭ خۇدانىڭ ئالدىدا سەۋەنلىكى، خاتالىقى باردۇر، لېكىن بەندىنىڭ ئالدىدا ھېچقانداق گۇناھى يوق. ھازىر ئەمدى مۇشۇ جېجياڭ، جاڭجۇ، جېجياڭ، فۇجيەن، جاڭجۇ، جېجياڭ، ۋېنجۇ شەھەرلەردە قۇرۇلغان دۆلەت مۇداپىئەسى سەپەرۋەرلىك قىلىش. بۇنىڭدىن شۇنى كۆرۈۋالغىلى بولىدۇكى، دەيدۇ بۇ خەۋەرنى يازغان كىشى. ھازىر جۇڭگو ھۆكۈمىتى، جۇڭگو ھېلىقى مىنبىڭ، خەلق قوراللىق كۈچلىرى دېگەنلەرگە دىققەت قىلىشقا، ئېتىبار بېرىشكە باشلىدى، دەيدۇ. بۇنىڭ ھەر قانداق شەيئىنىڭ ئىككى تەرىپى بولىدۇ، ۋەتەنداش. ھەر قانداق ۋەقە، ھادىسىنىڭ ئىككى تەرىپى بولىدۇ، ۋەتەنداش. ئەگەر ئىككى تەرەپلىك بولمىسا شەيئى، ھادىسىلەر، ئۇ شەيئى شەيئى بولالمايدۇ. ئۇ شەيئى ياكى ھادىسە بولۇپ مەۋجۇت بولۇپ تۇرالمايدۇ، ۋەتەندىشىم. سەن بۈگۈن خەلق قوراللىق كۈچلىرى، سەن بۈگۈن مىنبىڭ خەلق ئەسكەرلىرى دەۋاتقان بۇ كىشىلەر، ئەگەر ۋاقتان ۋاق كېلىپ جۇڭگودا ئىچكى ئۇرۇش، ئىچكى توپىلاڭ قوزغىلىدىغان بولسا، ئاشۇ قوراللىق كۈچلەر بەلكى خىتايچە مىلىتارىستلارغا ئايلىنىشى مۇمكىن، ۋەتەندىشىم. يا يەرلىكلەردە بۇلاڭ-تالاڭ قىلىدىغان باندىت، خىتاي باندىتلىرىغا ئايلىنىشى مۇمكىن، ئەپەندىم. سىز ھازىر ئارمىيەنىڭ ئالدىدا، باشتا ئېيتىپتۇ مۇشۇ خەۋەردە، ئارمىيەنىڭ كۈچى چەكلىك دەپتۇ. ئەگەر كاتتا ئۇرۇش يۈز بېرىدىغان بولسا، ئەسكىرىي ئارمىيە كۈچىنىڭ كارامىتى چەكلىك، شۇڭا پۈتۈن خەلقنى سەپەرۋەر قىلىش. ھازىر ئەمدى مۇشۇ يەردە، مۇشۇ خەۋەردە كىم بىلەن ئۇرۇش قىلىدىغانلىقى توغرىسىدا ھېچقانداق گەپ يوق. پالانى دەپ ئېيتماپتۇ. قېنى تۆۋەندە قاراپ باقايلى. ئىش مانا مۇشۇنداق. چۈنكى دەيدۇ بۇ يەردە، قاراپ تۇرۇڭ، ئەمدى ئاخىرى مەقسەت شۇ، مەقسەت شۇ يەرگە بارىدۇ. جۇڭگودا دۆلەت مۇداپىئەسى سەپەرۋەرلىك قىلىش سىستېمىسى ھازىر يوشۇرۇن كۈچنى ئەمەلىي جەڭ مەيدانىدا ئەمەلىي كۈچكە ئايلاندۇرۇش. جەڭ مەيدانىدا ئۇرۇش قىلالايدىغان ئەمەلىي كۈچكە ئايلاندۇرۇش. بۇ يەردە ھازىر ئۇرۇش قىلغۇچ كۈچكە ئايلاندۇرۇلغان بۇ كۈچلەرنى قەيەرگە ئىشلىتىش مەسىلىسىدە خەۋەر يازغۇچى ئېيتتىكى، بىلىشىمىز كېرەككى دەيدۇ. ئامېرىكا بىلەن جۇڭگونىڭ ئېلىشىشىنىڭ كەسكىنلىشىشىگە ئەگىشىپ، دۆلەت مۇداپىئەسى كۈچەيتىش جۇڭگولۇق ئۈچۈن كېرەك بولۇپ قالدى دەيدۇ. مانا خەۋەر بۇ يەردە چىقتى. باشتا دېمىدى، ئەمدى ئاخىرىدا چىقتى دېمەكچى. ھازىر ئامېرىكا بىلەن جۇڭگو ئېلىشىۋاتىدۇ. بۇنىڭ ئاقىۋىتى بەلكى ئۇرۇشقا بارىدۇ. جۇڭگو پەرەز قىلىۋاتامدۇ ياكى مەقسەت قىلىۋاتامدۇ، ۋەتەنداش؟ ئامېرىكا بىلەن بىر مەيدان ئۇرۇشىمەن، ئېلىشىمەن دەۋاتامدۇ؟ ئامېرىكا بولسا ئىزچىل ھالدا توقۇنۇشتىن ساقلىنايلى، سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى دەۋرىگە كىرىپ قېلىشتىن ساقلىنايلى، ۋەزىيەتنىڭ تەرەققىياتى ئۆرلەپ كېتىشتىن ساقلىنايلى، ئىككى دۆلەت ئارمىيەلىرىنىڭ ئۇچرىشىشىنى، ئالاقە مۇناسىۋەتلىرىنى ساقلاپ قالايلى. ھەرقانداق ۋاقىتتا بىز بۇ جىددىي ئۇچرىشىش، جىددىي ئۆزگىرىش يۈز بەرگەندە، ئالاقە مۇناسىۋەت ئۈچۈن تېلېفون لىنىيەسى ئورنىتايلى. شۇنداقمۇ؟ ھازىرقى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسىنىڭ ئىككىنچى قول رەھبىرى، دۆلەت ئىشلار كاتىپى كورت كامبېل 2023-يىل 4-ئاينىڭ 1-كۈنى ئەنە شۇنداق دېگەن ئىدى. ئامېرىكا بۇنى دەۋاتىدۇ. لېكىن خىتاي ھۆكۈمىتى يۇقىرىدا نېمە قىلىۋاتىدۇ؟ ئامېرىكا بىلەن ئۇرۇش قىلىمەن دەۋاتىدۇ، ۋەتەندە. ئەمدى بۇ تۈگىدى دەيلى. يەنە بىر خەۋىرىمىزدە، بىز سىلەرگە ئۆتكەندە روسىيە فېدېراتسىيىسىنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن ئۇ 5-ئاينىڭ 7-كۈنى ۋەزىپە تاپشۇرۇپ ئېلىش مۇراسىمى ئۆتكۈزگەندىن كېيىن، ھەربىي پاراتنى ئۆتكۈزۈپ بولغاندىن كېيىن، ئەمدىلىكتە ئۆزىنىڭ قىياپىتى، يەنى يېڭى ۋەزىپىگە تەيىنلەنگەن پىرېزىدېنت ياكى تۇنجى قېتىمدا قايسى دۆلەتنى زىيارەت قىلىش، مۇشۇ مەسىلىلەردە تۈنۈگۈنلەردىن ئۇشاكوف، بۇ پىرېزىدېنتنىڭ ئەتراپىدىكى يېنىدىكى ئەمەلدارلىرىنىڭ بىرسى، مۇشۇ 5-ئاينىڭ 15-كۈنىدە ياكى 15-كۈنى دېمەپتۇ. بۇ 5-ئايدا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن جۇڭگونى زىيارەت قىلىدۇ دەپتۇ. بۇ سۆز دېيىلىپ بولغاندىن كېيىن، 9-كۈنى چۈشتىن كېيىن، ھازىر جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ ئۆتكۈزۈلگەن مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا يېڭى تەيىنلەنگەن باياناتچى لىن جيەن پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن جۇڭگونى زىيارەت قىلىدۇ دەپمۇ دېمەپتۇ ۋە ياكى قاچان زىيارەت قىلىدۇ دېگەن گەپنىمۇ دېمەپتۇ. بۇ توغرىدا ئۇچۇر يوق ياكى كونكرېت مەسىلە يوق دەپلا مۇخبىرلارغا جاۋاب بېرىپتۇ. بۇ يەردە ھازىر مۇخبىرلار ئۇلار بۇلار تەھلىل قىلىپ نېمە دەۋاتىدۇ؟ ئۇنداقتا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بېيجىڭنى زىيارەت قىلىشىنى توختاتتىمۇ دېيىلىۋاتىدۇ. ئەگەر ئۇنداق بولسا، تۈنۈگۈنلەردىن روسىيەنىڭ يەنە بىر مەسلىھەتچىسى كىم؟ ئۇشاكوف، پىرېزىدېنتنىڭ يېنىدىكى ئادەم، رەئىسى، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ يېنىدىكى ئادەم ئۇشاكوف دەپتۇ، زىيارەت قىلىدۇ دەپتۇ. جۇڭگونىڭ باياناتچىسى بۇ توغرىدا مۇجمەل دۇدۇقلاپتۇ. بۇنىڭ سەۋەبىنىڭ نېمە ئىكەنلىكىنى چۈشەنگىلى بولمايدۇ، ۋەتەنداش. مەن تۈنۈگۈن دېگەنتىم، ھازىر جۇڭگو ئۈچ تەرەپتە بېسىم ئاستىدا قالدى. ياۋروپا ئىتتىپاقىنىڭ بېسىم ئاستىدا قالدى. روسىيەنىڭ بېسىم، دوستلۇق ۋە ئىتتىپاقداشلىق نۇقتىئىنەزىرىدىن بولسىمۇ، ھازىر روسىيەنىڭ بېسىم ئاستىدا قالدى. ئۇ بېسىم نېمە قىلىش كېرەك؟ ئاندىن ئامېرىكا قوشما شتاتلىرى باشچىلىق غەرب دۇنياسىنىڭ بېسىمى ئاستىدا قالدى. جۇڭگو نېمە قىلىش كېرەك؟ ئەمدى بۇدا جۇڭگو رەھبىرى رەئىس شى جىنپىڭ ياۋروپادا ئۈچ دۆلەتنى زىيارەت قىلدى، قايتىپ كەلدى. نەتىجە نېمە؟ قارىغاندا ياۋروپادىكى دۆلەتلەرنىڭ جۇڭگوغا بولغان ئىشەنچى تۈگەشكەن گەپ. بولۇپمۇ جۇڭگونىڭ نۆۋەتتىكى ئىقتىسادىنىڭ كەلگۈسى تەرەققىياتى ۋە ھازىرقى ھالىتى توغرىسىدا ياۋروپادا ئىشەنچ تۈگىگەن گەپ، ۋەتەنداش. ئاساسەن، ياۋروپا زىيارىتىنىڭ نەتىجىسى رەئىس شى جىنپىڭ شۇنىڭغا يېتىشتى دېگەن، شۇنىڭغا كەلدى دېگەن گەپ، ۋەتەندىشىم. ئەمدىلىكتە ھازىر تور بەتتە تارقىلىپ كېلىۋاتقان بىر جۈملە سۆز، ھەيران قالىسىز بۇ جۈملە سۆزگە. بۇ جۈملە سۆز نېمە دېسىڭىز، پىرېزىدېنت ماكرون، فرانسىيە پىرېزىدېنتى ماكرون بىلەن رەئىس شى جىنپىڭ سۆھبەتكە ئولتۇرغاندا، ماكروننىڭ تىكىلىپ قاراپ تۇرۇشى ۋە رەئىس شى جىنپىڭنىڭ خۇددى باشلانغۇچ مەكتەپنىڭ ئوقۇغۇچىسىدەك ئالدىدا ئولتۇرۇشى. بۇ كۆرۈنۈش مەيلى دەڭ. دىپلوماتىيەدە بۇ كۆرۈنۈش مەيلى دەڭ. چۈنكى ساھىبخان دۆلەت فرانسىيە دەڭ. بىراق شۇ يەردە نېمە ئىش بوپتۇ، نېمە گەپ بوپتۇ دېسىڭىز، رەئىس شى جىنپىڭ ماكروننىڭ سورىغان سوئاللىرىغا يا دېگەن گەپلىرىگە جاۋاب بەرگەندە، يانچۇقىدىن بىر دەپتەرنى چىقىرىپ، دەپتەرنى ئالدىغا قويۇۋېلىپ، ئاشۇ دەپتەرگە يېزىۋالغان گەپنى ماكرونغا ئوقۇپ بەرگەن گەپ، ۋەتەنداش، ھەي. ھەي، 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 1 مىليارد نوپۇسى بار بىر دۆلەتنىڭ رەھبىرى ئىككىنچى بىر دۆلەت رەھبىرى بىلەن ئوچۇق يورۇق ھالدا كۆڭۈلدىكىنى، ئېغىزدىكىنى چىقىرىش، قويۇپ بېرىش ئاساسىدا بىر سۆھبەت قۇرالمايسەن. سەن قانداق بولسا دۆلەت باشلىقى بولۇپ قالدىڭ، ھە؟ ھەيران قالىدىغان ئىشقا، ۋەتەنداش. بىر دىپلوماتىك سورۇندا قوينۇڭدىن دەپتەرنى چىقىرىۋېلىپ، دەپتەرگە يازغان سۆزى بىلەن ماكرون، پىرېزىدېنت ماكرون بىلەن سۆزلەشسەڭ، نېمە دېگەن ئۇيات ئىش، ھەي، ۋەتەنداش، ھەي، بۇ نېمە دېگەن ئۇيات ئىش؟ بولدى، بۇ مەنزىرىمۇ كەتتى دەيلى. ئەمدى شۇنىڭدىن كېيىن ئەمدى بىر جۈملە سۆز نېمە ئىدى؟ پىرېزىدېنت ماكرون، فرانسىيە پىرېزىدېنتى دەپتۇكى، بۇدۇ سەن فرانسىيەگە زىيارەتكە كەلمە. پەقەت مۇشۇ دەپتىرىڭگە يېزىپ پىكرىڭنى، مۇشۇ دەپتىرىڭنى ماڭا ئەۋەتىپ بەر، مەن كۆرۈپلا سېنىڭ مەقسىتىڭنى چۈشىنىۋالسام بولىدۇ، دەپ. ئەلەشەر. بىر دۆلەتنىڭ رەھبىرىگە ئىككىنچى بىر دۆلەتنىڭ رەھبىرى، بۇنىڭدىن كېيىن سەن فرانسىيەگە زىيارەتكە كەلمە. ئەگەر كەلمەكچى بولىدىغان بولساڭ، مۇشۇ دەپتەرگە پىكرىڭنى يېزىپ، مۇشۇ دەپتەرنى ماڭا ئەۋەتىپ بەرگىن. مەن سېنىڭ كۆڭلۈڭدىكى سۆزۈڭنى كۆرۈۋالاي، بىلىۋالاي. ھەي، ھەي. دىپلوماتىك مۇناسىۋەت دۆلەتلەر ئارا دېسىڭىز، دىپلوماتىك مۇناسىۋەتتە ھازىر بۇ رەئىس جۇمۇلاڭما چوققىسىدىن يەرگە چۈشۈپ كەتكەندەك بولدى دېگەن. ئەگەر جۇڭگو كومپارتىيەسى مەركىزىي كومىتېتى يەتتە دائىمىي ھەيئەت ياكى جۇڭگو كومپارتىيەسى مەخپىي ئىشلار كومىتېتلىرىنىڭ ھەممىسى رەئىس شى جىنپىڭغا دادىل گەپ قىلىدىغان ئىككى ئېغىز سۆزلەشكە ھوقۇق بەرمىسە، ۋەتەنداش. ۋاھ، ۋاھ، ۋاھ. بۇنى نېمە دەيسىز، نېمە دەپ چۈشەندۈرەلەيسىز، ۋەتەنداش؟ مۇشۇنداق گەپ مانا، ئامېرىكا قوشما شتاتلىرى ئەمدى تەييارلاندى دەيدۇ. جۇڭگوغا ئارقا-ئارقىدىن قول سالىدۇ دەيدۇ. بۇ قول سېلىش كونا ھېساب، يېڭى ھېساب بىراقلا ئېلىنىدۇ بۇ قېتىم دەيدۇ. ئۇنداقتا كونا ھېساب، يېڭى ھېسابنىڭ دائىرىسى كېڭىيىشكە باشلىدى. جۇڭگوغا نىسبەتەن قول سالىدىغان دائىرە كېڭىيىشكە باشلىدى دەيدۇ. بۇنى كىم دەيدۇ؟ ئۈمىد ساداسى تىۋى. ئەمدى ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ جۇڭگوغا يۈرگۈزىدىغان ئېمبارگو سىياسەت دەۋرى يېتىپ كەلدى. ھازىر بىرىنچى بولۇپ 37 يۈرۈشلۈك شىركەت، جۇڭگو شىركىتى ئېمبارگو ئۈچۈن، ئېمبارگو قىلىش ئۈچۈن ئامېرىكا قوشما شتاتلىرىدا قارا تىزىملىككە ئېلىندى ياكى مالىيە مىنىستىرلىكى ھازىر بۇ 37 شىركەتنى قارا تىزىملىككە ئالدى دەيدۇ. باش نېمە دېگەنتۇق؟ كېلەر ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى پىرېزىدېنت جو بايدېن، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جۇڭگوغا يېڭى قويۇلىدىغان تاموژنا بېجىنى ئېلان قىلىدۇ دېگەن. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغانلىرىمىز، بۈگۈنكى سۆزلىگەن لېكسىيەلىرىمىزنىڭ ئىچىدە ئۇيغۇرنىڭ تەقدىرىگە مۇناسىۋەتلىك سېناتور ماركو روبىيو ۋە جۇڭگو كومىتېتىنىڭ رەئىسى سىمىس ئەپەندىنىڭ ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېنگە يازغان خېتى. بۇ خەتتە بىز بارلىق مەبلەغ كۈچىمىزنى ئىشقا سېلىپ، جۇڭگودىكى ئورگان ئەتكەسچىلىكى، ئورگان سودىسى، ئورگان كېسىۋېلىش سودىسىنى دەرھال چەكلىشىمىز كېرەك. ھازىر بۇ ئورگان كېسىۋېلىش، ئورگان سودىسىنىڭ قۇربانىغا ئايلىنىۋاتقان ئۇيغۇر ياشلىرى، ئۇيغۇر گۆدەكلىرى، ئۇيغۇر بالىلاردۇر. ئۇيغۇر دېگەن مىللەتتۇر، ۋەتەنداش. رەھمەت، سېناتور ماركو روبىيو. رەھمەت سىزگە، نوپۇزلۇق ئەرباب كرىس سىمىت ئەپەندى، جۇڭگو كومىتېتىنىڭ رەئىسى.